السلام عليڪم دوستو ڊراما سيريل پاپ نگر پاپ نگر ڊرامي ۾ ڇا ڇا ٿيندو ڇا شير دل هاڻي ريس بالاج خان سان جنگ ڪندو ڇا ريس بالاج خان رابيل کي زبردستي اغوا ڪري ان سان شادي ڪندو ڇا مٺل خان رابيل جو سڱ لار کي ڏئي ڇڏيندو ته دوستو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ انهي ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو آهيان دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا منهنجي يوٽيوب چينل امير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا دوستو سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيا ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف. دوستو هاڻي توهان ڏيندو شير دل جيڪو آهي مٺل کي صاف صاف چئي ڇڏيندو مٺل کي چوندو ته چاچا تون پريشان نه ٿي رڳو هڪ چڪر چاچا مون کي موڪل ڏي ته مان انهي ريس بالاجي خان کي اهڙو ته گهمائيندس جو آئنده ياد رکندو بس مان مٺل چاچي جي ڪري پريشان آهيان جو چاچا مون کي موڪل ٿو ڏي مٺل خان چوندو ته شير دل تون پريشان نه ٿي. اگر جيڪڏهن بالاجي خان توکي تنگ ڪري ته تون ان تي اهڙو سبق سيکار جو هو توکي ياد رکي. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته مٺل خان جيڪو آهي گهڻو پريشان هوندو. مٺل خان جيڪو آهي اهو ملهار کي صاف صاف چئي ڇڏيندو ته توکان جلد جيترو ٿي سگهي تون پنهنجي شادي جو بلو ڪر ۽ تون رابيل جي آسري ڪڏهن به نه ويهجان ڇو جو مان رابيل جي ٻئي هنڌ شادي ڪرائي ڇڏيندس تنهنجي آسري تي ڪونه ويهندس نه ئي رابيل جو سڱ توکي ڏيندس. ملهار چوندو ته چاچا مٺل بس تون پريشان نه ٿي. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته ريس بالاچ خان جيڪو آهي مٺل خان کي ڌمڪائيندو انهي کي چوندو توکان جلد جيترو ٿي سگهي ته تون رابيل کي سمجهاء اگر جيڪڏهن تو رابيل کي نه سمجهايو ته پوء مان انهي سان زبردستي نڪاح به ڪري سگهان ٿو ۽ توکي اغوا ڪري توکي ماري به سگهان ٿو مٺل خان چوندو ته ريس بالاچ خان تون اسان سان ائين نه ڪر اسان ڇو جو غريب آهيون تون اگر جيڪڏهن اسان سان ائين ڪندين ته پوء اسان جو ساٿ ڏيڻ وارو ڪوئي به ناهي ريس بالاچ خان چوندو ته مٺل اگر توکي هن ڳوٺ ۾ خوش رهڻو آهي ته پوء توکي مون وارو ڪم ڪرڻو پوندو توکي رابيل کي راضي ڪرڻو پوندو اگر جيڪڏهن تو رابيل کي راضي نه ڪيو ته پوء توکي منهنجي هٿان ڪير به نه بچائيندو. ۽ سنگدل جيڪو آهي اهو شادي لاء صاف صاف انڪار ڪري ڇڏيندو ۽ وهاب جيڪو آهي ان کي گهڻو سمجهائيندو بهرحال هو شادي کان صاف صاف انڪار ڪري ڇڏيندو ۽ رابيل سان ڪڏهن به شادي نه ڪندو. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندا ملهار جيڪو آهي اهو ريس بالاجي خان کي ڌمڪائيندو ان کي چوندو ته توکي منهنجي عزت پياري آهي ته پوء تون رابيل کان هميشه لاء پري ٿي. دوستو اميد ته ڪهاڻي آئي هوندي اوهان کي پسند اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ کيس جيسين پنهنجو خيال رکندا خدا حافظ.